گرم ہے۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام۔ اے چی ہے؟ بلے سیٹھ۔ چی ہے بلے؟ بجلی ہے۔ چو جلدی یار بجلی ءِ بل ات۔ سیٹھ، اے دو ماہ بلاں، یا ماہ بھی تو پر نہ کوتا، اے ماہ پر نہ کوتا، اشی نوٹس بھی را داتگے بلو والے آ۔ ایشی منا نوٹس داتا؟ ہاں سیٹھ، نوٹس را داتا، دو ماہ بل اوری گت کا۔ چکا بل اتکا؟ سیٹھ زیادہ نا، اے ماہ 500، آ ماہ 500، ٹوٹل 1000 روپے اتکا۔ 1000 روپیہ؟ ہاں سیٹھ، 1000 روپے اتکا ٹوٹل۔ اڑے شا کئے دانو؟ سیٹھ تو ہے۔ بلے منی یک گپے سمجھا نہ آئے گئے۔ پنکھا منی بنداں شپا، ما گرما مرتوں، بلا بنداں، اے سی منی کرا نے، ٹی وی من نہ چاراں۔ اے بل کجا چے پیداکاں، چون پیداکاں، منی ہمیں سمجھا نہ آئے گئے۔ تو بجلی استعمال نہ کنگا نا؟ نہ، نہ سیٹھ۔ منا تئی سرا شک ہیں۔ نہ سیٹھ، ما استعمال نہ اچھا، کنگا۔ ایمانداری سرا بگو تو چے استعمال کنگا آخر؟ سیٹھ، ما اے دو ماہ سرا من بھی یک بار کلی گدا وتی استری کنا بس۔ تو رے گد استری کنگا؟ سیٹھ، یک جوڑی استری کنگو کلی۔ اڑے من سیٹھ ہاں، سیٹھ، منی گداں بچا استری نیا۔ ما عیدے روچا بھی تو گدان استری نہ کنا۔ ہمیں واسطہ مچارا منی بل پیداکیں۔ اے بل تئی وجہ چے اتا۔ نہ سیٹھ۔ ترا بلے کیا اشتا استری بگر؟ منی دلا اشتا، ما بھی ایک انسانی ہوں۔ بچارے بل نو دیگی ہر چالا نا، نوٹس بھی اتکا۔ نی تو منا اے بگو تو استری چکر گتا؟ سیٹھ، 2000 روپیہ۔ 2000؟ تو چون کا اے بلا بزور، وتی استری باکا اور اے دوئیں ماہ بلا نہ بدے بیا۔ برو۔ چونے اڑے کنجوس کے سیٹھ اڑے۔ مناشی استری باکا بلا پر کا۔ منی لوگے و بل نیتکا۔ منی بدلا چار نوٹس بیت ایشی گر اڑے ما پر مر نہ کنا ما روگوں۔ اے اڑے کوڈا بتے پورا سیٹے سرے بچا بیتے یار۔ کچھ اڑے شمنا کارا اڑے۔ مرواں یار سیٹا جواب دیں، ما کار مار نہ کنا۔ من ترا بلے اے نہ گوشت، من ترا گو یا جست بکا، اگر یار آ 500 روپی گوشے، 500 روپیہ بگو کئے داں، 200 بدے ایڑے۔ آؤ، آؤ، 500 روپیہ من دے ہاں۔ 200 دنتے بس پچے کر، 200 اگر داتے نہ کن، پارکی کا بس یلہ سے دے۔ صحیح ہے نا؟ سیٹھ۔ صبر کن بھائی۔ آؤ، چلو صحیح، تو پونا بند کر۔ سیٹھ، ما کار مار نہ کنا، ما کار یل دے روگوں۔ حساب کتابا بدے۔ ترا چی گنوکی ہے گے؟ چیا کار نہ کنے تو؟ سیٹھ، تستگوں سیٹھ۔ تنخواہ تو نہ دے۔ سیٹھ، تئی وڑے کنجوس مدی زندگی نیستا، تو من سا ہمچو کار بکنا، ترا شکر منت نہیں۔ ہنچو جلدی تو منی احسان بیال کتا، متی سڑے چے چے کتا؟ تو چے کتا منی واسطہ تو انچے ہبر ہے سیٹھ؟ الٹا مدی پس با کتگاں، من ورگوں، خرچہ کنگوں، در سسٹم کنگوں۔ تو چے کتا منی واسطہ تو انچے ہبر ہے سیٹھ؟ باز افسوس ہے ہبر ہے یار۔ من ترا چنچو سنبھالتا۔ کانگی کوئل ایکانا چون سنبھالی؟ من ترا انچو سنبھالتا یار۔ اے چنا سیٹھ، منی حساب کتاب دے، بس ما کارا یل دیاں رواں۔ منا کار مار نہ کنی، یہ 2 سال مدا کار کتا تو تنخواہ بھی منا نہ داتا۔ نہ چیز نہ، الٹا تو منی استری ہے، گوشگا استری با بکن۔ یہ تی بلا نہ پر بکنا۔ منی وڑی مردمانی قدر تو نہ کنے۔ ہاں، وہ تئی پہ میں سیٹھ کسا و ملی۔ تو کار نہ کنے نا؟ ہاں، کار نہ کنے، بس منی حساب کتاب بدے، ما رواں سیٹھ بھائی۔ بچا تو تی مرضی سرا کارا یل دے گا، من بھی وتی مرضی سرا پیسہ دیں۔ تو برو، پہلا تاریخ بیا، نو من ترا پیسہ دیں، منی کرا پیسہ نے۔ یہ چون؟ انی پیسہ نے، انی برو، پہلا تاریخ بیا، برو۔ صحیح۔ احسان پراموش آڑے، دروے دے مردم۔ سیٹھ، ما وا روگوں، مگا ترک مشورے دیں۔ ہما مردم تی کرا کارا لگن جو ترا مزانتے، نی تی کرا کار کن، بکہ جو ترا زان، آ تی کرا کس کار نہ کن۔ ما وا روگوں، خدا حافظ۔ اے شوما بلے یک شریں ہبرے کوشو۔ انچیں مردم چارگ کپی کہ منا مزن۔ سیٹھ اڑے مارا کشت کارا یار۔ ہچو کار۔ نہ مارا ورگے جست کن، نہ چیزے جست کن۔ بس کلی کار، کار۔ ہاں، مرتاں اڑے۔ منی گما نبی۔ ما رواں پرازارا گراں جست کناں برے کجے۔ تو و منا دل پٹ کو وا۔ اڑے، اے ہبرا تو یل دے۔ سوبگیں مردم من یار کوڈال جنگ جنگا منی ستیاناس بیت یار۔ نہ منا آپے جست کن، نہ منا ورگے جست کن۔ چوشیں کنجوسے سیٹھ۔ جہندمے بابا، ما اے مرتیں کار ء کشت۔ منا نہ لوٹی چوشیں سیٹھ کار۔ تو ادا بل، ادا چا؟ سجے کام ما ختم کتگ، ما توستگوں۔ سیٹھ ما نگندی یار، مزدور نہ آپ یہ گلاسے بیار بدے۔ تو زبر پریشان مبو۔ انو ویسے بھی سیٹھ آئے ٹیم ہے۔ مدام سیٹھ اے ٹیم کہتے کار چارگا۔ صحیح۔ یار، ما سیٹھ ءَ را گوشی، جب تک تو مارا چیزی نوارین ئے، منی گوما کار نبی۔ تو صحیح گوشے پراز۔ شدے لاپا منی گوما وا کار نبی۔ بلے سیٹھ کے؟ او بلے۔ یار، اے چونے سیٹھ اے؟ نہ مارا تنکا گوشتگی، نہ مارا تنکا چچو داں۔ اس کے کار گی، کار بکاں۔ کنے یار۔ بلے مرچی کے؟ صحیح کہتے ما جست پرسے کنے نے۔ بس سیٹھ منی کلا پیدا کے سیٹھ۔ کجے؟ آرام۔ شما نشتگے دا؟ سیٹھ ما وتی کار ختم کتا۔ اتکانی پراز کرا حالے کرا۔ سیٹھ تو بچار سجیں جاگہ ما کا ختم کتگ ادا چا۔ نو ہچ کام نہ بچارینتا۔ ترا شاباشی بھئی، ما آ جاگہ دیستوں۔ پورا نواز شریف ءِ سرے وڑا صاف کتا توڑے رہا۔ تو چی کتا بارے؟ سیٹھ ما سوبگینے ہمودا بزگ بیتگ، ہمیشی کوڈال جتا، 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 منی آخری ءَ ساہ درت۔ اچھا، منی حالت اچھا۔ تو ترا گرک کتا وہی ریکانی توکا؟ چون کنا سیٹھ؟ تو ریک کوڈال جتا گلاٹی وارتا ای توکا؟ سے ریک سختاں۔ جنگ جنگ من پورے جانے آپ شو۔ شمئے غلطی نہ، شما زندگی پہلی بار کار کتا نا۔ اور سیٹھ، تے اے کام مارا کچگے داتا، ادا چا لپڑوں۔ او ادا کچگے بیمار۔ ما ترا ملمے دیاں انشاءاللہ، پوڈرے انچے ہستے، ما ترا دیاں شر بہ تو۔ اچھا، ما ہمے گوشگا تو مگو یار، برن شمئے واسطہ ما شر دعوتے کتا۔ ما چارت شمئے کار، منی دل انچو وش بوت، مگو یار، پرازارا نا، زبیرا را شر دعوتے کنا۔ ما شمارا انچو وارین، انشاءاللہ شما یاد کنے۔ آؤ سیٹھ، سبگی نے ما اچ نوارتا۔ شدا گتا نا؟ او سیٹھ، باز شدا گتا۔ بس برے گڑا رویں لوگا۔ سیٹھ، تو برو ما دستا شودے کائیں۔ دستا شو جلدی بیا آؤ، منا شدا گیا، گڑا ما تانک ورن نے۔ سیٹھ، ما پیدا کو، تو برو ما پیدا کو۔ صحیح، ما ہمے راہ چے پدا روگا۔ شر سیٹھ۔ جلدی بیا تا جلدی۔ او صحیح سیٹھ۔ اونی شر سیٹھ، تو گوشی انگتا نچ نواری نی۔ قسمے کو دے ما نزانت۔ میں گو ما نان ورگا چوشیں شر سیٹھ ملی۔ پادا جلدی کا۔ آترا بابا برے۔ اڑے فراز، سیٹھا بو پنکھے چالو بکن، ما مرتے گرما، اودا بھی مارا گرما کوشت۔ تو اچی مگو، ما وتی حسابا گوشی۔ صحیح بگوش یار، گرما۔ سیٹھ، ترا گپے گوشی۔ بگوش بارے۔ ما اودا بھی ٹیٹ کار کتا، مارا گرما کوشت۔ ادا ہوں پنکھا بند، پنکھا چالو کن، مارا ٹیٹ گرم کنگائیں۔ مسئلہ ترا خبر چی ہے؟ مسئلہ اشیں کہ اے علاقہ توکا پی ایم ٹی بوتا، باز خراب بوتا، دیرگے نے بار بار ٹرپ کتا لینا، صحیح نہ بوتا۔ گڑا علاقہ مردم زی منی کرا اتکاں، منا گوشی کہ تو مئے علاقہ سیٹھی مردم توے، باید تو مئے واسطہ چیزے بکن۔ جی ہاں سیٹھ۔ شما و زانے منی دل چچو مزن ہے۔ ہاں سیٹھ، بالکل۔ شمارا دوئیں نما کارا داشتا، اشی چی و شمارا اندازہ بی کہ من شمارا پجا نیارا، من اے معلومات نہ کہ شما کجا چے اتکگے، بلے پھر بھی من شمارا کارا داشتا۔ یہ منی شری ہے۔ بالکل صحیح۔ ہمے واسطہ ما ہمے فیصلہ کو کہ ما علاقہ والانی واسطہ یک پی ایم ٹی وتی پیسے اچے گراں کارا۔ لگا سیٹھ باز پیسہ والے وا، بچار پی ایم ٹی زر داتگاں تاکہ آرتے گرانی۔ گڑا لگا تو ہستے۔ بلائیں سیٹھے، انو تنکہ برابر نہ کنے۔ شریں، 30,000 منی خیالا ترا داں، 30,000 منا۔ اے سرگا پشتا کن، ترا باز جلدی، تو کن نان نہ وارتا۔ کڑاہی ءَ منی خیال ءَ پتکگیں مرگے مانیتی۔ آ بزور، اے تئی گے۔ چی کن بزور شو۔ اے پیمازے۔ اے سیٹانی سلات انت، تو دیما بچار، پتکگیں مرگے۔ ہاں، شکر بزور۔ نوں بچار نا، آئی پتکگیں مرگا کشگ ءَ، پتکگیں مرگا۔ وہ پیداکیں۔ بزور شیا۔ اے چی ہو؟ دورو ہاں۔ ایشاں تی پتکگیں مرگ۔ نو، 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 نو۔ کلندر ترا بجن۔ سیٹھ، دورو ہاں۔ پتکگیں مرگ۔ اے گرما کہے پتکگیں مرگ وا؟ ترا خبر نئے؟ یار، اے روگن 600 روپے کلو اے۔ اے کہے 600 روپے روگن گری؟ ایشی ءَ چہ بہتر نئے کہ من دورو، پیماز، مرچ بوریں؟ ایشی ءَ چہ دو فائدہ ہیں۔ یک کہ زیادہ خرچ نیتی، دومی ایشی کہ میں صحت صحیح بی۔ سیٹھ، گڑا ایشاں چون وریں؟ چاکو بھی تو نیارتا۔ کارچ چی لوٹی؟ چشے کا؟ گٹی پاچی۔ بسم اللہ کنے، بسم اللہ کنے، ورے۔ شر سیٹھ، ما وریں انشاءاللہ۔ ورے، ورے۔ پیماز گٹی پاچ۔ ورگ لو، ورگ یہ مارا نیچے کنی۔ چی گوشگا شما؟ اے نہ سیٹھ، من گوشگاں گڑا دورو شروع کنی ورگا۔ ہاو، ورگا شروع کنی۔ منا امید ہے انشاءاللہ شما سیر کتا۔ نی شما برو پدا وتی کارا بکنتا۔ چیا کہ منی کرا صرف کار بکن، کار بکن اور کار بکن۔ ورگے ٹیم صرف 15 منٹ ہے اور نندگے کوئی ٹیم نہیں۔ چلو پاد آئے تن۔ کنجوس کے سیٹھ۔ برو، برو، چو ڈیلا ڈیلا مبئے تا، کار بکنے تا، یک روچے کار کتا چو ہشکے شما ہے۔ فراز، بارے زبیر ءِ حالا بگر یار، کجا شتا ہچو دیر؟ ما چون حالا بگر، تو مارا و ٹچ موبائل نہ داتا کہ ما فون بکی آئی حالا بگری۔ بلے یار، تو کم سے کم مردمی راہ بداتی پشتا یار، ہچو دیر یار۔ کیا راہ بدی ایشی پشتا؟ ہاں، لوجانے پیدا کی۔ تو انچو دیر کتا، چی بیتا؟ سیٹھ جستا مکان، ما ہمائے رایا بیتگا، ہمشی پٹرول مان کتا، صحیح ہے نا؟ تو چچکے منا گو، تو گو لیٹرے مانی کا نا؟ ہاؤ۔ تئی دعا لوٹی، ما پورا پر کتا اور تا۔ چی تو؟ ارے تو ٹینکی ءَ را پل کتا، یہ تو چے کتا؟ سیٹھ، شپے 12 بجے بعد تیل مہنگا بہ گئے۔ اڑے ایشی پیسے انو کئے داں یار، تو منی ستیا ناس کو اڑے کنا۔ ارے سیٹا چی بی؟ ارے سیٹا چی بی؟ ارے۔ صبر، ما تئی دروگا انی راست کناں۔ تو شے شپے 12 بجے بعد پٹرول مہنگا بیگا ہے نا؟ ہاں سیٹھ۔ صبر، من نی جست کن سنگتا چی۔ صبر۔ ہما کارا سیٹا را داتا، ہما کارا بکن۔ شری کو یار۔ ہاں جاوید، چے حال تئی؟ من وشاں، تو حال کن کنجوسانی ٹھیکیدار۔ اچھا، ترا چی جستی کنگی آ؟ ما اشکتا یار، شپے 12 بجے چی رند پٹرول مہنگا بوگا، اے گپ راست ہے؟ اے گڑمب کیا بستا؟ شپے 12 بجے بعد پٹرول سستا بوگا ایں۔ چی؟ شپے 12 بجے چی رند پٹرول سستا بوگا ایں؟ دگرانی عقلا مکپ، وتی عقلا چے کار گر، بے عقل۔ تو پونا بند کن، من یک مردمی خیر و خبر گرگی ایں۔ شرے، ما پونا بند کنگا اوں۔ اڑے ترا کلام بجا، گوشی بھائی سستا بیگا تو اشی را اڑے۔ سیٹھ۔ اڑے بابا یہ ٹینکی اے پر کوتا، من اڑے آواز شتا، من چی بکناں من؟ سیٹھ تو آپ ور، آپ ور۔ اڑے آپ من چی کناں اے؟ تو برو، برو اے ٹینکی را خالی کن بیا، برو آئی پٹرول پمپ والا وہ پدا ہوتی من ڈرمبے تو مانے کا یار۔ آ نظیر تے سیٹھ۔ برو شی پیسے کئے دانو؟ سیٹھ نوں چون سیٹھ کنے؟ من چوکاں غلطی بیتا منی گما یک۔ اڑے ایشی ورگا بس بند کن۔ دگہ ما ہچ نزاناں۔ چار روچ تک شر نان مدے ہو۔ سیٹھ بزگے سیٹھ۔ نہ، نہ، چار روچ تک شر نان مدے، ما ہمیں پیسے چی وصولی کنا ہوتی۔ سیٹھ ما شدا میرا۔ سیٹھ بزگے سیٹھ، چو مکنے سیٹھ۔ نانے بدے سیٹھ۔ نان۔ نہ، نہ بھائی، ما ہچ اش نہ کنا۔ پادا شما دوئیں برو تا۔ برو، برو کار بکنے تا۔ پادا، پادا۔ پادا دماغ شیطان خراب بہ گئے، پادا۔ برو، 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 برو۔ تو بھی پراس برو، شے چک ٹیٹ کار گراو۔ اگر کار نہ کو، شر کش شمودا کارا چی۔ شی اڑے۔ ہاں، اڑے۔ سبگی نے تو ہچ کار نہ کتا۔ ترا خبر سیٹھ کہتے کارانی چارگا۔ تئی وجہ چہ نوں منا ہبر بدنگو۔ ترا شاباش یار فراز، قسمے تو منا اے حالتا گوشے برو کار بکن، من چار روچ یار ورگ نہ وارتا۔ تو انگا منا گوشے برو کار بکن، منی حالتا بچار۔ فراز، تئی دستا من تو برو سیٹے کرا دست گر بگوشے منی ورگ انتظاما بکن۔ ورنہ من میراں یار۔ اگر سیٹا ترا منی ورگ نہ داتاں، باندا اگاں من مرتاں، منی موتے ذمہ دار سیٹے۔ چلو کہ تو گوشگا، من تئی پہ خاطرا من رواں سیٹے گوما ہبر کناں۔ اگاں سیٹ منا چاری چے جواب داں، صحیح ہے، گڑا پدا من ترا حال دئیں۔ صحیح ہے؟ صحیح، تو برو منی ہمے کارا لازم بکن۔ انشاءاللہ۔ اے گندگا موٹر ستکا یار، شی رواں بائے کنا، ہرے گرانگا شریں۔ سیٹھ، سیٹھ، سیٹھ۔ چی بیتا؟ زبیر اودے سکرات موتے توکا ایں۔ ہاں، اڑے چی بیتا زبیر را؟ چار روچے گندے تو نان نہ داتا۔ ہاں۔ ہم میرا گائیں۔ جب آ مو، آئی موتے ذمہ داری تو بے۔ من چیا بیاں؟ کوٹا گواہی دیں۔ ارے من تئی سیٹھ تو منی خلاف گواہی دے؟ باندر تو من انچو کنے۔ شمارا دوئینا لگائینتا، ما وتی واسطہ جنجال کتا۔ نو چے بکنے گڑا؟ دگہ ما ہچ نزانی، یا یہ ورگ مرگ بندوبستے بکا۔ یار، بچار، ما چوشیں سنگدلیں مردمے نیاں۔ تئی سنگت، ہمے بسن منی سنگت۔ چیزے کناں ما صبر، ترا چیزے دیاں۔ لگ سیٹا زاری کشگیں، پیسے دی زبیر، پیسے دی منی۔ دستا بیار۔ چہ کسی بھی کوئی چیزے دانا، آئی مچار۔ چارگا چہ یہ ویلو کپی۔ شیا بزور دستا کا، شیا روے ہمودا پچے گا بچارے۔ انشاءاللہ یہ چیزا تو گندے، تو وت گوشے وکی سیٹھ دل والا مردمے۔ راجہ مردمے سیٹھ تو۔ برو، برو نی۔ پدا آ، آئی را بگوش، بگو ورگ ورے، کارا شروع بی۔ صحیح نا؟ صحیح ہے سیٹھ، ما گوشنی۔ ہاں، برو۔ 1000 داتا منی، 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 پچ نہ کئی۔ کسا نہ دنی۔ مننگی، مننگی۔ 200 کلدار زبیر نارشت گری دیں، 50 کلدار نان۔ باقی در منی یاو، یاو۔ مارے پچکی، سیٹھ چارگا نہیں۔ بسم اللہ۔ ہے؟ دئی۔ چہ من وری زبیر بدیں۔ چہ واسطہ من کدگوں گل بوتگوں۔ چوشیں اڑے کنجوس کے سیٹھ۔ من گل بوتو کہ ہزاری داں کہ 750 منا ملی۔ انو دئی ما چون بکیں؟ خیر، زبیر واسطہ پاپڑی گری دئینے، بیچارہ میرا گائیں۔ کام کا پتہ ایشی موت ذمہ دار من مبی۔ سیٹھا ورگ را داتا تئی واسطہ؟ نا یار، سیٹھا منی واسطہ ورگ را داتا۔ ہاں۔ کجا جلدی بدے۔ ایشی۔ اڑے چار روچے ما ورگ نہ وارتے، یکے پاپڑا منی لاپ سیر بی۔ اڑے سیٹھا بگو اللہ اللہ بکن یار۔ ایشیا بوار، ورنہ سیٹھ پیدا کے کارا چارگا۔ ایشیا ہوں نا۔ یکے پاپڑا منی لاپ سیر نہ بی۔ تو پورا اڑکا کو تو تیلیاں ورگا۔ میں سیٹھا بول، نکے پاپڑے بیار بدے۔ دگہ ہچ نہیں۔ یکے پاپڑا منی لاپ سیر نہ بی۔ سیٹھا منا کو پاپڑے بدے۔ کاریگر۔ شابا تو پاپڑ وا کار کن۔ سیٹھ انچو ہبرے جیسے کہ منا پورا بریانی وارینتگے۔ چلو خیر، برے رے کار کنے۔ برے۔ برے یار۔ سامان بدل برے۔ چوشیں کنجوسی سیٹھ۔ تو ادا کار کن ئے، اے جاگہ نا، صحیح، کمو کڈ نمونہ جنگی ہو۔ صحیح۔ سیٹھا گوشتا۔ شر، من روگا دیما کارا۔ شابا شروع کن، پاپڑ ہوا نا؟ او۔ کار کن۔ صحیح۔ گندگا اے شو۔ انگا ما زندگاں۔ بیا ظالم منا بکش۔ جن میں نچنا منو۔ سرا بروبر نے۔ تو شے مرچی چو کش کش شے۔ ما روگا سیٹا گما پکنکا۔ نا اڑے، گڑا برے گو نا، من بھی کایاں، برے۔ تو کجا، تو ادا بول کار کن۔ سیٹا تنا منی نام گتا۔ منو شو گڑا جانا شد۔ روی مرچی پکنکا۔ واہ بھائی واہ۔ ہفتگی بھی جان نہ شد مشکے بوا۔ ما ادا کوڈال بجنے کار بکنے، شپ روش تو روے سیٹے گما ترے۔ آؤ، ما سیٹے گما روگا کار کن گرگو۔ مرچی کڑائی مڑائی منا پیٹ واری نی پکنکا۔ تو برو، برو، شدے لاپا نیتکے نا، منی بھی نام نے زبیر۔ کڑائی واری نی۔ آ، کسا روپیہ نہ داں وتی کسے گا چی۔ ایشی باز دیر کو، شما کدی گوشتا بیا رویں پکنکا یار، انچو دیر۔ السلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام۔ تو چے کنگا؟ ترا من گو پیدل بیا، تو اڑے موٹر سائیکل سرا اتکے۔ سیٹھ چوشیں ہوں کنجوسی شر نہیں، زبیرا تیلا پر کتا آرتا ادا چا۔ تیلا پر کتا گڑا چے کٹی نہیں ہے چے؟ چے کنے سیٹھ؟ اے مرچی تو ٹھیٹے ہو۔ سیٹھ نوکی گد گورا کو تو گو۔ تو دیر چے کتا؟ سیٹھ، شتو کو زبیر بھی حال داتا نا۔ نوکی گد بھی گورا کتا۔ تئی گو مرا کو پکنکا۔ برے گڑا۔ اے حالت ہے سیٹھ؟ سیٹھ، مرچی کو پکنکا روگا، مرچی کو نوکی گد گورا کتی استری والا۔ استری ناما مگر ہمیں استری وجہ چی تو اکرم کار یل دا۔ ابے چوشیں کنجوسی سیٹھ۔ برے، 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 دیر بیا گئے۔ اور سائیکل آرام سے ترا ڈرائیونگ کے نیست، چون ایکسیڈنٹ کنانے مارا چکی۔ نا سیٹھ۔ کہتے نا۔ تو اللہ شکر ہے۔ ہاں، آرام سے برے۔ برے پلے۔ برے۔ تیلا سنبھالو۔ برے۔ بدارے، بدارے، بدارے۔ تو زانا کور جمپا نہ گندے چی؟ سیٹھ، جمپ دوری تو ساریا چی دل پٹ۔ نا، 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 ایرا، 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 سیکلا مار کن، جمپا پار کن۔ بیا، بیا، بیا۔ آرام، آرام سر، آرام، آرام سر، آرام، آرام سر، سیکلا نہ پروشے۔ ٹن کر، ٹن کر، ٹن۔ بیا، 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 ہمدا بوشت، ہمدا بدار۔ چوشیں کنجوس۔ برے، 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 درا، درا۔ پدا جمپے ات، بدارے، بدارے، بدار، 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 بدار۔ چے بیت سیٹھ؟ جمپے؟ جمپا ما گندگاں، کورے و نہ اوں۔ ایرا اڑے۔ آرام سرا، آرام سرا، آرام سرا، آرام سرا، آرام سرا۔ برے، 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 بوشت۔ ہاں، برے، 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 درا، درا۔ بدارے، بدارے، بدار، بدار۔ بس کن یار، تو منا بیزار کتا، اڑے چشیں، اڑے کنجوسی مردم۔ فون پیداکے، تو موٹر سائیکل بدار، ما پیداک ہوں۔ کشت مارا اے سیٹا گرکیں، کلام بجیں سیٹا۔ شی بدل زبیر، وتی بدل زبیر ما راہ بداتے باز شر را۔ غلطی کو سیٹو کو مات کو مانگو، بلکہ کڑائی مڑائی واری نی۔ تو کئے؟ گندگ سائیکل وشن شر ہیں۔ سائیکل برابر ہیں۔ اے چون بری اے جمپے سرا، بری آ جمپے سرا ایر کائے شما روے۔ اڑے خرابی ایشی نہیں، خرابی سیٹا ہیں۔ چونی تی سیٹا؟ اے کشت مارا سیٹا، جمپے کلومیٹر دور ہیں، مارا ساری داری، گوشی جمپے۔ یار ما زنا کوری ہوں۔ تو منی خیال سر فقیری بددعائی گونے کہ تو اے سیٹے کرا کارا ہے۔ فقیری دم ملنگانی بددعا منا گو، میں ایشے کرا کارا ہوں۔ منی آپ پشت دگہ ایشی کرا کار مکناں۔ ترا وا اللہ نوائتا کہ تو ایشی کرا کار۔ پشت مارا ادا چا، ادا چا میں۔ تو بزگے۔ سک مارا بزگے کتا۔ بزگے۔ تو سیٹا سوچ یلا دیو۔ میں یلا دیو۔ تو کئی گنا برے، تو انچو انچو مردمانی گنا بر کہیں میں موٹر سائیکل براں یار، تو سوار بی۔ جلدی، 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 جلدی برے۔ نوکے موٹر سائیکل تو شرا کم ہو گیا۔ دیما چا ریکا میں۔ اڑے رشدی جمپ پہ یار، بیال بھی تو۔ جمپ پہ، جمپ پہ، آرام سرا، آرام سرا۔ بیا، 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 بیا۔ اے داؤں جمپ سیٹا یاد ات، کلندر بھی جائیں سیٹا۔ مارا بزگی کتا۔ آرام سرا بیاری، آرام سرا، آرام سرا۔ بڈے بکنی۔ برے، برے، برے۔ سوار بی۔ برے، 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 برے۔ پشتا نچارے، برے، سیدھے یا، چکے۔ اڑے۔ بدو، بدو۔ ایشی، ایشی، ایشی پرز۔ ہاں، یکے ایشی۔ ہاں۔ کجی، کجی؟ ہاں، ایشی، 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 دا، دا۔ یا اللہ خیر، چی بی؟ تو مارا کوشت۔ چی بی؟ من ترا کو ایشی، ایشی تو جلا، چی نچارے بی دار کے۔ پادا، پادا رے۔ منا لگ تو منی ستیا ناس تو چے اچ نہ بوتا۔ اچ نہ بی، ارے۔ درد ہے، اچ نہ بی، درد ہے۔ جوانی تھی۔ نو منی گو من ابھی۔ او سیٹا کو سجے چکوان لائن۔ نو منی گو سر کپگ نبی۔ اگہ تو روا گڑا برو سجے نہ لائن۔ تی دماغ خراب ہے، من وتر نہ پروشاں۔ یل دے، برے۔ شما کئے تاں؟ تو کئے؟ مئے باغ اتکگے مارا جست ہے کئے تاں؟ یہ سیٹ پئی مئے باغ نہیں؟ سیٹ پئی مئے گے گڑا مئے گے۔ او، شما یہ پئی مئے کرا کار ہے تاں؟ یہ کنجوس سیٹ ہے کرا؟ واہ۔ معلوم ہے، معلوم ہے۔ باز کنجوس ہے۔ شما یہ سیٹ انگا کنجوس کے بارے کا سرپت نہیں تاں۔ یہ انچے کٹک کنجوس کے یو بی ایل بینک نہیں، یو بی ایل بینک۔ ہاں۔ اودا شا اکاؤنٹ پچ کتا، منا دو روچ شا اودا کوار کتا۔ 2000 روپے مان بیتا، منا اشتارنتے کہ شے منی پیسہ دزی مبیاں۔ یہ انچے کنجوس کے سیٹ ایڑے، شما چون کارا ہے تا چی کرا؟ ارے۔ شما چون شی کرا کارا ہے تا؟ نو گڑا تو چے کنگا ہے؟ ما اتکگوں مچی تی پیسہ حساب کتاب زیرگا، ما 2 سال کار کتا، مچی ما زیرا تی حساب کتاب شے کرا۔ 2 سال بھی تی حساب ہی نہ من داتگا؟ انگا تنکائی نہ داتگنتے 2 سال، من اشتے برو۔ مارا نوکی 28 روچے۔ مارا گوشتگی کہ 2 روچ کار بکن، 30 روچا پورا کن۔ چی؟ 30 روچا من انگا 2 روچ بچتا؟ آؤ۔ اور اسم شمے تنکا نی۔ 28 روچ ما بھی کار کتا سیٹے کرا، بقایا 2 روچ نہ بچتا بیتگوں، بیمار بیتگوں، شاپ روچ منا اودا سیولا ما داخل بیتگوں۔ پدا ما اودا چہ واپس چھٹی بیتا اتکگوں نا۔ من اشی تو 2 روچ چھٹی کتا، تنکا منکا نی، برو تو دا چے۔ انچے سیٹے شما برے چون کار ہے؟ زبیر، منا ترا نوکی 28 روچے، منی خیال ہے اے جو دوئیں روچاں، یک روچے مارا ٹیٹ کارگی، دومی روچ مارا ترا 8 روچ سیولا گوازینگی ہیں۔ چے گوشے؟ ما دا مپتا کارے بھائی۔ شما دا مپتا کارے تیں سیٹے کرا۔ چے گوشے گڑا روے؟ چے کنے، چوشیں زندگی شترے روے۔ منی گود مود بھی ہمیں دایران سوچ۔ گوداں۔ برے۔